ساعت پیش از انجام ضرب‌العجل جانب ایرانی موافقت کرد که گلوگاه هرمز را باز نماید. یک روز پیش از آن رئیس جمهوری ایالات متحده تهدید کرده بود که اگر جمهوری اسلامی مانع گذاری را به روای کشتی ها در این گذرگاه خاتمه نبخشد به اصطلاح تمامی تمدن محو خواهد شد. این سازش نمونه دیگری تهدید و سپس تغییر تصمیم گیری های ترامپ در چند هفته گذشته است. تلویزیون ایران ادعا کرده است که پرزیدنت امریکا با قبول شرط های ایران برای ختم نزاع رضایت داد. دونالد ترامپ در شبکه اجتماعی تروث سوشال نوشته است که ایران با طلب او درباره کاملا فوراً و با امنیت بازنمودن گلوگاه هرمز موافقت کرد. با قول رهبر امریکا ایران یک برنامه عبارت از 10 شرط را مطرح کرده است که همچون زمینه برای مذاکرات استفاده خواهد شد. در پی اعلان آتش بس و افتتاح هرمز نرخ نفت خام 10% پایین شد. تخمیناً 51 مواد سوخت عالم توسط گلوگاه هرمز به بازارهای جهانی صادر می شود. بعد از آغاز حمله های امریکا و اسرائیل، ایران روای کشتی ها را در این گذرگاه مهم بسته سببگار افزایش نرخ سوزشواری و خوف سر زدن بحران جهانی اقتصادی شده بود. چند لحظه پس از اعلان دونالد ترامپ، وزیر کارهای خارجه ایران عباس عراقچی ابراز داشت که گلوگاه هرمز در هماهنگی با نیروهای مسلح جمهوری اسلامی باز می شود. دو منصبدار قصر سفید به خبرنگار رویترز گفتند که اسرائیل هم موافقت کرده است که به مدت 2 هفته بمباران ایران را متوقف کند. رسانه‌های ایرانی گزارش می‌دهند که مذاکرات امریکا و ایران روز جمعه با میانروی پاکستان در اسلام آباد آغاز می‌یابند. در این بین جیمز دیوید وانس معاون رئیسی جمهوری آمریکا سازش آتش‌بس بین ایالات متحده و ایران را شکننده نامید. او روز 8 اپریل در شهر بوداپشت گفت که رئیس جمهور دونالد ترامپ بی‌صبرانه منتظر پیشرفت در مذاکرات درباره صلح است که بنا به گزارش‌ها شاید روز 10 اپریل در شهر اسلام آباد پاکستان صورت بگیرد. بنا به نوشته بعضی از رسانه‌ها، هیئت آمریکایی را خود جیمز دیوید وانس رهبری می‌کند. با گفته معاون رئیسی جمهوری آمریکا دونالد ترامپ به زیردستانش دستور داده است که در مذاکرات صاف‌دلانه عمل کنند و عین چیز را از ایران هم انتظار دارند. با راندن مهاجران زیادی تاجیک از روسیه و رو به کارخانه‌های اروپا آوردن آنها، فریب این مردم هم زیادتر شده است. وزارت مهاجرت تاجیکستان با یک خبری در این باره گفته است طالبان با استفاده از شبکه‌های اجتماعی و با وعده کار در خارج پول مردم را از خود می‌کنند. در یک ماه اخیر رادیوی آزادی هم چند شکایت با این مضمون دریافت نمود. افراد خواهشمند برای کار در اروپا را چگونه فریب می‌دهند و ساکنان در این حالت باید چیکار کنند؟ مولا رجب یوسفی در این باره گزارش دارد. کار در اروپا و بریتانیا به آرزوی بخش از ساکنان تاجیکستان تبدیل شده، میل زیادی آنها ظاهراً شرایط را برای قلابان هم فراهم کرده است. بعداً با وعده که مثلا ما شما در ونژ تیار میکنیم 2 سال لیتوا و یا ایمن تای 12-15 هزار سومان گرفتن. بایمت تبرف ساکن شهر باختر 2 مرتبه برای کار در اروپا تلاش کرد، اما میگوید فریب خورد. اول با وعده گرفتن حق اقامت در لیتوا 15,000 سومانی و مرتبه دوم برای کار در انگلیس قریب 3,000 سومانی سپارید. پولش را بازپس گرفتن نتوانست. رقم تلفن داد، من زنگ زدم. ای با من سوال داد. گفت که انگلیسی را میدونی؟ گفتم ها انگلیسی را میدونم، انگلیسی گپ میزنم. گفت بیا، گفت مقصد ما تو را به پول میبریم. معاش شما از 4 تا 5,000 فوند استرلینگ. این نقل صلاح الدین دولت و یک کاربر رادیوی آزادی از ناحیه پنجه است. سایت هسته که همجا رابط و انگلیس نوشتگی بود، وکانسیا. ما همجا در آمدم، بعد نام تلفن نپاس گفتم همون سایت ده وقت زنگ زدن. هم دختره زنگ زد، نومش امینه باریس بنایا که نمیدونم. زنگ زد گفت ما کار در توری میکنیم. گفت خیلی چی داری؟ من گفتم ما کار کردیم، من باغبان برای درخت بسیار شفیار آنم برای گفت همه باغبانی فرانسه ده جدا یا کم گفت همجا در کار گفت کارگر. Салахиддин вернулась только с почты, вам с утра не звонила.
برای آنکه صلاح الدین دولتوف به کار در اروپا باور کند این ویدیو را برایش فرستادند که گویا به نام او از وزارت کارهای داخلی فرانسه دعوتنامه آمده است. همه این باعث شد که صلاح الدین دولتوف به آنها باور کند و برایشان از تاجیکستان قریب 19,000 سامانی فرستاد. از او باز پول طلب کردند. صلاح الدین دولتوف به واسطه پیام رسانه‌های تلگرام و واتساپ به این افراد گپ زده است. ما کوشش کردیم با این راه با آنها تماس گیریم ولی به سوالهای ما پاسخ ندادند. یک جستجوی کوتاه در اینترنت نشان داد که رقم تلفن این افراد در روی خط شخصان فریبگر جای داده شده است. نمایندگی سازمان بین المللی مهاجرت سالهاست که به خواهشمندان درباره مهاجرت بی خطر مشورت حقوقی می‌دهد. متخصصان سازمان از طریق خط عاجلی به مهاجران از جمله به آنهایی که خواهش کار در اروپا دارند مصلحت می‌دهند. در مدت 2 سال زیاده از 350 تاجیکستانی از فریب خوردنشان شکایت کردند. شهروندان چقدر میتونن فهمند که مثلا همین خلاب است یا اینکه نه. پیش از همه در همون اعلان ها اگر که اهمیت داده باشد بهت معاشی زیاد پیشنهاد میکنن. این قریب از 3,000 یورو تا 5-6,000 یورو پیشنهاد میکنن. جای خوبی به پول، مثلا خوراک به پول است. راهی با کار تامین کردن رو بسیار آسان نشان میدن. از این متخصص پرسیدم که داوطلبان کار در اروپا چیکار کنند تا به دام قلابان نافتند. پیش از همه باید با متخصصان ساحه مهاجرت یعنی متخصصان سازمان بین المللی مهاجرت مراجعت کنند. این خطی عاجلی داریم. خطی عاجلی اوید با مهاجرت به خطر 900 800 که همه روزه متخصصان شهروندان رو با شهروندان مشورت‌های حقوقی می‌دهند. زیاد شدن رید و بدرفتاری مقامات حفظ حقوق به مهاجران در روسیه و قبول شدن چند قانون سختگیرانه در آن کشور شهروندان تاجیکستان را مجبور کرده است که از یگان راه خود را به اروپا رسانند، جایی که مزد کار بیشتر و مناسبت نمایندگان حفظ حقوق نرمتر توصیف می شود. مولا رجب یوسفی، رادیوی آزادی، دوشنبه. شما برنامه اخباری رادیو آزادی را تماشا دارید. یک درخواستی مقامات توجیک درباره خودداری ساکنان از استفاده تاکسی‌های معروف به دستسامانی و راوردن به تاکسی‌های رسمی یعنی جوره راننده‌های تاکسی‌های غیر رسمی را احتیاطکار نموده است. به قبل آنها بعد از اعلان مقامات سنجش و نظارت ناظران راه در دوشنبه در تاکسی‌های دستسامانی بیشتر شده، هر زمان امکان دارد بازداشت و جریمه شوند. همکاران مالشیر ظریفی و امیر ایسویف در این باره گزارش تهیه نمودند که همراه می‌بینید. این آخر کارم خاطر گذاشتم نه رد بود میخوام 500 دامش نورم محکم کنم. این راننده با دیدن ناظران راه بارها راهش را تغییر داده وانمود کرده است که راننده تاکسی نیست. میگوید اگر به دست ناظران افتد چند روز به رزق و روزی میماند. راننده تاکسی دستسامانی است. کاری چنین تاکسی‌ها غیر رسمی است و برای همین نخواست چهره‌اش را نشان بدهد و نامش را بگوید. یک دو روز شده رد رفته است اگه همه وقت گیا هستند راه دوانه که با 2 روزه رد وازوینه لیسنس برآمده که خدمات برآمده هر کس گرس روزی خچم میخوره جوره آدم خچم میگیرم مقصد ما آدمای خما با کجا آدمای هستند که دو زورشون نمیرسن مثال. دوشنبه نقلیات خدمات رسان کارخانه تابع حکومت دوشنبه روز 31 مارس با مراجعت به ساکنان گفت تنها از تاکسی‌های رقم دولتی تگرنگشان سبز و رقم قیدی الوهگی تگرنگش زرد استفاده برند. با گفته این نهاد این تاکسی‌ها پیوسته معاینه می‌شوند و به طلبات امنیتی جوابگو هستند. همصحبت ما میگوید تاکسی‌های دستسامانی نیز از معاینه تکنیکی می‌گذرند و تامین بی‌خطری را تنها با تاکسی‌های جوره پیوند دادن درست نیست. روزانه 200 و تا بیشتر از 300 سامانی کار می‌کرده است. کوشش میکنند از چشم ناظران را پنهان کار کنند و در صورت آشکار شدن گاهی کاری 2 روزه‌اش را جریمه پرداخت میکنند. میگوید با چنین شیوه مسافرکشانیشان از ناچاری است. جای کار باشه کنش نمیری کار میکنی جای کار هم نیست. بعد هم بسیاری مردم هم روسیه مقصد دپارتاسیون میکنن یا نه مجبوری میگیرن ماشین خیلی تاکسی میزنن خیلی دارن 50,000 60,000 70,000 بچه نی زوراست مقصد بچه همون سومش ماشین میخره تاکسی میزنن
ай таксиҳои ҷура қиматам 150 000 таи 200 000 ҳам дорад. бовая харидан дар кор, дар линия дуровардан дар кор ва қимата ҳар рӯз 100 сомон ҳам супоридан дар кор. дар як пурсиши сарироҳӣ баъзе сокинон посух доданд ки истифода аз кадом таксиҳо барояшон беҳтар аст. ман ҳамун дастума хубай ки мерам дигар ҳечи таксира агиё мёри 100 метр ё каптоту мера ҳамун дастумаш хубай. таксиҳои 10 сомона барое ки 10 сомонда то ҳамун ҷои чи мера ҷура чанд қай ки меиста бода пробка чи бисёртар кор мекунад. рости гап ҷура таксиҳои 10 сомона нақстар нест. хайна миҷо то вая мерем қараболора 10 сомонда ба ҳазур ва ҷура такси бри агар ту баи пробка ва қариб 40 сомон мешавад. ай нақстар нест. хай ҳам буҷаи одам да ҳамун оилаву вайда нағз мешава ҳам бо хай дигаррорам кор мекунад. расмида мисол тез мебара як одам мисол 3-4 одами дигаро нигоҳ намекунад сари вақт мерасонад тамом акаҷон. даъвати мақомот барои истифода аз таксиҳои расмӣ дар ҳолест ки дар кӯчаҳои душанбе ҷора низ мисли таксиҳои ғайрирасмӣ бар ивази 10 сомонӣ дар хатсайрҳои махсус ба мусофиркашонӣ машғуланд. як ронандаи ҷура бе зикри номаш гуфт баъзан таваҷҷӯҳ ба таксиҳои 10 сомонӣ бештар мешавад ва ӯ низ бар асоси талаботи муштариён кор мекунад. ҳарчанд ин кораш мумкин нест. намояндагони душанбе нақлиёт-хадамотрасон гуфтанд мавзӯъро дертар шарҳ медиҳанд. нигарониҳо аз сатҳи хидматрасонӣ дар бозори таксиронии душанбе вақтҳои ахир бештар садо медиҳад. миёни ронандаҳои ширкатҳои таксиронӣ шикоятҳо пас аз он бештар шуд ки ҳукумати душанбе танҳо ба 4 ширкат экотакси, олуча авто, ковиён ва сафотакси иҷозаи кор дод. ҷура такси на чандон пеш дар душанбе ба фаъолият пардохт. соҳибони аслияш маълум нест, аммо чун ташвиқу тарғиби он ҳатто аз тариқи ниҳодҳои давлатӣ ҳам сурат мегирад, ин ширкатро аз атрофиёни афроди баландмақом дар ҳукумати Тоҷикистон медонанд. иёлоти муттаҳидаи амрико ва тоҷикистон ба тавофуқ расиданд ки давоми 5 соли оянда барои мубориза ва пешгирӣ аз бемориҳои сироятӣ аз ҷумла сил ва вич-спид $78 миллион сарф хоҳанд кард. дар умум дар 5 соли оянда амрико ба тоҷикистон $38 миллион медиҳад ва тоҷикистон низ ваъда додааст ки дар ин муддат барои беҳтар кардани сифати хадамоти тиббӣ $40 миллион аз буҷаи худ сарф хоҳад кард. сафорати амрико дар тоҷикистон рӯзи 7 апрел хабар дод ки дар ин бора созишномаи дуҷонибаи 5 сола имзо карданд. ба гуфтаи сафорат бо кӯмаки амрико тоҷикистон барои бунёди низоми миллӣ барои сари вақт ошкор намудани бемориҳои сироятӣ талош хоҳад кард. дӯстони азиз, бо ҳамин матлаб барномаи ахбори озодиро ба поён мебарем. сипосгузорем ки то ин лаҳза ҳамроҳи мо будед. барои хондани хабарҳои бештару дидани видеоҳои дигар вебсайти озодӣ.орг дар хидмати шумо азизон аст. агар шумо ҳам хабаре доред ва мехоҳед дигарон бидонанд, ба мо нависед. фаромӯш накунед, фардо боз барнома дорем ва шуморо мунтазир ҳастем. худро эҳтиёт кунед ва худо нигаҳбон.